अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट्स नन चिकम जमून द क्लास टॉपिक ते एक्सेल के मुंग सर चिकम दा जूम ग्रुप रावले दे विंडोज ग्रुप रावले दे दा डिटेल्स डिस्कस को सिंपल मुंगो गुरु दिल तरावले दे जूम दे द कशान दे बिया मुंग सर 100% जूम दे से शो बिया दा कशान दे जूम टू सिलेक्शन दरा सरा za दिल तरालम दा से योर डेटा अमाउंट फॉर एग्जांपल मोलिकुलो सीरियल नंबर दा कशान दे से कि मिलाई को आवश्यक क्लास में आवश्यक और दिल तमिल लगो CNIC और जस्ट कॉन्टेक्ट में लगो दासी सही ना उस कज़ादी सिलेक्शन वाला मुद्दे डेटा और होम तराशु दिल तमु दिल सवर को सो बॉर्डर्स वाला वर को दिल तजराजम दा डेटा चिकम दा लक्षांते फॉर्मेटिंग वाला कौन दासी सही ना उस कज़ादल दा देवियु तराशु मो देवियु के मुंग क्लिक को जूम बांधे सही शुकना उस दा जूम मुंग सून लगोल वाड़ू दी के वही मुंग सरा चे दा 100% के दा शांति 200% के और कना कस्टम के लगे लाइक जे 200% मा वाशो ओके बटन माने प्रेस कुनो दा स्क्रीन पर 200% से की जूम की बरा सरा दिल तना मुंग दे जूम कोल शो दिल तना जूम आउट की दिल ता मुंग से गोरे दा प्लस मुंग से जूम शो सही शो वापस से जूम आउट को दिल ता मुंग से दिस की जूम आउट की बरा सरा जूम बाने क्लिक को मुंग दिल ता दिल दे गेली कस्टम की मुंग सीधे लाइक कस्टम नंबर तो जोर को जरा आलम जेम ची मुंग दे जूम शी 170 सही दा दिल दराशो ओके बटन माने प्रेस का 170 मुताबिक पदिस की जूम की बरा सरा न यो मुंग दिल तना दे प्लस ने जूम को ले शो वापस जूम आउट को दिल तना सही शो और कना मुंग वाई जे दिल ता मुंग कस्टम जूम को कना नो कस्टम नंबर्स में दिल तकीगी और कना सब बेट एंड टेम्पलेट्स न करे का 100% से जूम को 100% को जूम की सही शो कतब पे शांति जरा शम जूम बाने क्लिक कम जब 200% ते 200% पे की उस कजे में चले कदा हुमा सर 200% जूम शो दा जो वापस 100% ला 100% से कोमा वापस जूम आउट को नो सिंपल ब क्लिक को दे बांधे नो दे बना में वापस 100% तलाड़ जे कना जब दी जूम क्लिक कम 200 कम गोरे वाप जूम शुरा सरा सही शो वापस है नॉर्मल फॉर्म तो 100% ताड़म पदी बांधे ब क्लिक को सही शो कना बल मुंगा नेक्स्ट गुरु दिल तरावले मुंग सरा जूम टू सिलेक्शन भाई मुंग सरा स्वीकार गए जा ददी सिलेक्शन में वावस्तो दासी सही दे ददी सिलेक्शन में वावस्तो और मतलब दार जब सिर्फ दादी जूम शी जूम टू सिलेक्शन मान ब क्लिक हुए दे रहा जूम को सही देखा ना दाम सर सिंपल कॉन्सेप्ट से जूम दे रहा सर ए सिलेक्शन व अखलू दे सही दा और दल दबा क्लिक को सब आंदे जूम टू सिलेक्शन की क्लिक को दा एरिया मुंग सर टोले जूम शो अच्छा बिया नेक्स्ट मुंग सरा वाले दी विंडोज ग्रुप की मुंग सरा न्यू विंडो दा अरेंज ऑल द प्रीज जरा सरा स्प्लिट हाइड अनहाइड समथिंग रावले दी कजा दिल दा क्लिक कम न्यू विंडो बांधे जम ची दी दी न्यू विंडो राशिनो क्लिक पकुंग न्यू विंडो बांधे दिल तो गुरु टू विंडोज राले यो दादा यो रासरा दादा सही शो उमक कजरा शम्यू बांधे क्लिक कमा और क्लिक को अरेंज ऑल बांधे और जस्ट ओके बांधे प्रेस को ये नु दा जान विंडो मुंग सरा दे साइड तो ओपन शो दा रासरा जान ओपन जो संग जे मुंग सरा एमएस वर्ड किम करू दा का शान मुंग सरा देगी उंदी अरेंजिंग वाला दा वाले मुंग सरा हां अरेंज ऑल बांधे क्लिक को दिल तना मुंग स्कूल शो दा उस कजरा शम हॉरिजॉन्टली जे कोम ओके बटन प्रेस का हॉरिजॉन्टली बराजी तक शांति कमुंग राशो अरेंज ऑल के क्लिक को अलग जो वर्टिकल का तलवाड़म वर्टिकल के बराजी रासरा सही शो कदा शांति अरेंज ऑल बांधे क्लिक को मुंगा के स्कैट का तलवाड़ू दासी बराजी रासरा सही शो यो दा साइड शो बल रासरा दा बेक की शो नो दा मुंग सर अरेंजिंग दे दिल द सिंपल बराजू सुता व्यू तो बराजू पर व्यू की दाम का इजीली लगोले शो अच्छा बिया उगुरो तरावले प्रीज दे और बिया से पेन रा सर प्रीज पेन की मुसर यो प्रीज पेन दे यो प्रीज टॉप रो दा और बल सरे प्रीज फर्स्ट कॉलम दे कजा दा स्क्रीन लक शांत रा जूम कमा सही दा और दा चिकम दे दा कॉलम में दा रोगाने सो रिज डिलीट को दिल द सिंपल डिलीट पाने में क्लिक को और दिल द में सुको दा में ओके को सही ना उस कजा सिंपल दा दिल तमुंग डिलीट को राइट क्लिक को डिलीट पाने क्लिक वाले का रोज डिलीट को हम सिंपल रोज सिलेक्शन में वाले ओके बटन में प्रेस को दाम से डिलीट शो कजा दी सिलेक्शन दा से वाले होम तराश में दिल तदा टेक्स्ट कम दा से कम और बोल्ड में को उस गोरे हाँ
که زه دلته سلیکشن داسې والم د دې ځای او دلته راشو ویو باندې کلیک کو په ویو کې زه کلیک کوم څه باندې پریز باندې پریز کې مې کلیک کو پریز پین باندې صحیح ده اوس که زه دلته دا ایریا مطلب دا دی چې زه چې دا ایریا موږ سره پریز شي که نه لایک زه چې دا دی پریز شي چې زموږ دا ایریا نه ده دا دی ویهی پریز شي چې زه کله مومنټ ورکوم دا پیر شي په بله ځای خو دا ډیټا دی نه ځي صحیح شو نو دغې لپاره موږ دا پریز پین یوز کو صحیح شو که زه راشم دلته موږ کلیک کو سلیکشن د څونه ځای والو هغه ځای موږ پریز کو نو دلته نه موږ دا ایزیلی پریز کولی شو ها جست سلیکشن اخیستل دي پریز ته راتلل دي او دلته کلیک کول دي څه باندې پریز پین باندې صحیح دی که نو دا ایریا موږ سره څه کړه پریز کوه ته وګوره دا بای ډیفولټ فور ایگزامپل دا ډیټا ما سره دلته راغلې ده دی به همدغه شانتې وي خو دا لاندې ایریا بس کېږي پریز کېږي به راسره اچھا بیا واپس موږ راشو دلته سمپل زه رالم دلته او نیکسټ وګورو موږ سره نیکسټ زه رالم دلته موږ وګورو که دا زه واپس انپریز کوم نو سمپل را به کلیک وکړو پریز کې څه باندې انپریز باندې صحیح ده داسې رالم اوس که زه یم چې ما سره داسې چلو شي دلته ما سره پریز ټاپ رو شي صحیح شو نو دا ټاپ رو سلیکشن واغستل شو واپس زه نارمل فارم ته هلته بوځم وختي مونږ څه فارمیټینګ کړی لایک زه رالم دا مې واپس دلته نه ختم کړو داسې ډیلیټ کې مې کلیک کو او دلته مې څو کو ډیلیټ رو مې کو اوکې مې صحیح شو د دې سلیکشن مې واغستو هوم ته رالم دا او دا مې داسې وکړو صحیح شو دلته مې دا بیخي په سنټر کو اوس ګورې ها زه یم چې زما دا ټاپ رو نه ده دا دې راسره پریز شي صحیح دی که نه دا ټاپ رو دې څه شي پریز دې شي راسره نو ټاپ رو دپاره موږ سمپل څه کوو سلیکشن بلا سلیکشن ته ضرورت نشته دلته به جسټ راشو کلیک وکړو څه باندې ویو باندې په ویو کې به کلیک کړو پریز باندې پریز کې ما کلیک کړو پریز ټاپ رو صحیح شو نو دا ټاپ رو چې کومه دی پریز کو اوس که زه یم بره بوځم که نه نو دا ټاپ رو په خپل ځای پریز ده او نور ډېر څه کېږي هغه راسره سکرول کېږي ورته وګورئ 1 نمبر رو ته وګورئ دا په ځای بلکل ولاړ دی مخکې نه ځي صحیح دی که نه نو دا موږ سره دلته څه چې دا ټاپ رو چې کوم پریز کول دي هغه موږ دلته ایزیلی پریز کولی شو اچھا بیا نیکسټ وګورو موږ سره راغلی دی سپلیټ صحیح شو سپلیټ نه مخکې لږ شان وګورو دلته راغلی دی پریز فرسټ کالم هلکه زه یم چې زما دا کالم دی پریز شي لایک زه رالم دلته ما سیریل نمبر فور ایگزامپل 1 2 3 4 5 6 7 سمثینګ داسې ولګو صحیح ده زه یم چې دا دی موږ سره پریز شي نو دلته به راشو سمپل کلیک وکړو پریز باندې سب پریز فرسټ کالم اوس دا کالم پریز شو که زه راځم دلته دا ډیټا دا کوم ګوره ها دا کالم زه ډیلیټ کوم نو اوس به موږ ته کلیر شي زه رالم دا مې ډیلیټ کو دلته صحیح ده اوس ګورئ ها زه یم چې زما دا کوم سیریل نمبر دی که نه که زه دې لم داسې مومنټ ورکوم نو دا یو کالم نه ختمېږي مطلب دا دی چې دی بالکل فری شوی دی په ځای راسره ولاړ دی دلته زه دې له مومنټ ورکوم دلته ځای خو فرسټ کالم موږ سره مومنټ نه کوي ځکه چې دی موږ فریز کو دخلته نه واپس یې انپریز کو پریز ته به راشو او دلته به کلیک کو څه باندې انپریز پین باندې نو واپس به نارمل شي راسره صحیح دی اوس که زه داسې کوم کېږي خو که نه کالم وایز کوم نو پریز ته به راشو دلته به کلیک کو څه باندې پریز فرسټ کالم صحیح ده دلته راشو داسې به راځي راسره که دا کالم زه ختم کوم ډیلیټ بټن باندې پریز کو که نه او دا کالم زه پریز کوم سیریل نمبر والا نو دلته به راشو پریز کې آلریډي موږ سره پریز فرسټ کالم دی اوس راځم دی له مومنټ ورکوم دی بالکل په ټاپ ودرېدو مطلب دا دی چې دغه کېږي به نه چینج به پکې نه راځي راسره بیا نیکسټ مونږ وګورو دلته راغلی سپلیټ دی سپلیټ څه کار کوي لایک زه یم چې دا دی موږ سپلیټ کړو دلته به کلیک کړو سمپل سپلیټ باندې نو دا ډیټا موږ سره دې ځای کې سپلیټ شو ورته وګورئ دا ایریا موږ سره بیخي سپلیټ شو که دلته موږ کلیک کړو څه باندې هایډ باندې نو دې موږ هایډ کولی شو صحیح شو واپس شو کوم ان هایډ باندې کلیک کولی که بوک ون ما ته ون هایډ کا واپس ون هایډ کېږي را سره مطلب دا دی چې کومه ډیټا ده دا کوم شیټ دی دا موږ ایزیلی هایډ شو کولی شو دلته نه صحیح ده اچھا نیکسٹ بیا موږ وګورو دلته موږ سره راغلی دی ویو سایډ بای سایډ دی سایډ ورنه سکرولینګ دی او ریسیټ وینډوز را سره اوس که زه دلته راشم او د دې یو نیو وینډو موږ والو اوپن شو اچھا د دې موږ یو نیو وینډو والو نیو وینډو لایک زه رالم داسې چل نه وکړم چې دلته سمپل رالم ما واغشته نیو وینډو دوه وینډوګانې شو دې وخت کې موږ سره صحیح ده یو را سره دا وینډو ده یو دا بله ده که زه کلیک کوم یو سایډ بای سایډ که نه نو دا دواړه وینډوګانې موږ سره سایډ بای سایډ راغلی صحیح شو اوس که زه سمپل ارینج ته راشم که نه او ارینج که زه ټایټل ټایپ والم اوکې کوم نو دا به داسې شو کېږي صحیح ده که نه
ا نو دا موږ څه کو ارینجینګ ساید بای ساید کړي دا ځان له یو وینډو دا ځان له وینډو دا و دا موږ ساید بای ساید شو که زه دا ختم کم دلته سکرولینګ ورکوم دا به دوه سکرولینګ نه کوي او که په دې کلیک کوم او سکرولینګ ورکوم دا به سکرولینګ کوي را سره صحیح شو که زه لږ شان دی داسې کم او دلته راشم وینډو کې کلیک کوم چې سا ریسیټ وینډو پوزیشن نو ریسیټ وینډو پوزیشن واپس په نارمل پام ته راځي صحیح شو که دا ختموم او ویو ساید بای ساید ختموم دا به سره نارمل شي داسې صحیح ده کنه بیا موږ او دلته راغلی دی سویچ وینډو څه کار کوي سمپل کانسپټ دی فور ایگزامپل ما سره دوه وینډوګانې دي لایک زه رالم دلته مې یو بله وینډو مو واخیسته نیو وینډو درې وینډوګانې شو زموږ سره ها لایک زه ته وګورئ دا 3 وینډوز دي که زه سمپل راشم دلته کلیک کوم ویو کې په ویو کې مونږ کلیک کو سویچ وینډو زه چې لکه بک 1 چې کوم وینډو دا هغې ته زه انټر کېږم نو دا به کلیک کوم هلکه 3 نمبر ته ځم دغه شانتې هلکه ویو ته رالم او زه یم چې هلکه ما 1 نمبر ته بوځم نو دې طریقې سره تاسو سویچ کولی شئ لکه آلټ او ټیب مونږ پریس کو که نه دلته نه مونږ دا سویچینګ کوو آلټ ټیب بټن ما پریس کو هلکه زه بک 1 ته راځم هلکه بک 3 ته راځم که بک 2 ته راځم کلیک کوم نارمل به راځي را سره صحیح شو لا دلته نه کلیک کا دلته بک 2 ته هم راتلی شو بک 1 ته هم راتلی شو دلته نه مونږ دا ایزیلی سویچینګ کولی شو مطلب دا دی که دلته آلټ او ټیب بټن پریس کو هم سویچینګ پوسیبل دی صحیح شو او که نه دې نه علاوه مونږ داسې نارمل کو دې ځای نه کوو نو هم کولی شو صحیح ده اچھا بیا دلته څه آپشن نشته نیکسټ موږ سره راغلی بیا میکروز څه کار کوي څنګه ایم ایس ورډ کې مونږ یوز کوو دغه شانتې مونږ دې کې هم یوز کولی شو ریکارډینګ لپاره یوز کېږي میکروز کې کلیک کو دلته لیکلي ویو میکرو دلته لیکلي ریکارډ میکرو لایک زه رالم داسې چل مې وکړو چې دلته مې کلیک کو څه باندې میکروز کې مې کلیک کو په ریکارډ میکرو باندې او دې له ما نوم ورکړو لایک ا مې ولا ورکړو شارټکټ کې ولا هم کولی شو ها جوړولی شو لایک کنټرول پلس لایک زه یم چې ایم ورسره زه پرېږدم چې کنټرول ایم مونږ پریس کوو نو دلته به اټومیټیکلی زمونږ ریکارډینګ سټارټ کېږي صحیح شو دلته رالم اوکې بټن مې پریس کو اوس زمونږ ډیټا چې کوم دغه دی لا زمونږ چې کومه دغه رالو ریکارډینګ دغه راسره شروع شو فور ایگزامپل دلته مونږ 1 واغوښتو دغه شانتې کلاس ما سره BSCS में वावस्तो दस में वावस्तो BSCS और दल तरालम से ना सी लाइक समथिंग 1 2 3 दस में लगोला और कांटेक्ट समथिंग दस में लगो सही था अलग दल तरालम मोला गोलो 2 दल तमोला गोलो 3 दस सही शो दाम BSCS वावस्तो दस टॉप तरालम दलता BSCS में वावस्तो दस और दल तनन से डेटा पेलिंग को और दाम दस पे लगा सही था और सारा दल तरालम दाम बिया BSCS वावस्तो सही था और दलता उसको रे हाँ मोंगा सिंपल डेटा एंट्रीज ओ को दलता खुदा रिकॉर्ड की गिरा सरा सही शो का मतलब दारे च 10 जुना मुंग से रिकॉर्ड शो उस कजदे मैक्रो तराश में क्लिक कम स्टॉप रिकॉर्डिंग बांधे सही शो स्टॉप रिकॉर्डिंग बांधे में क्लिक को और दिल तरालम यो न्यू शीट में ओपन को उस जेम च दख डेटा दिल तरावलम सही दे नो दिल दा मैक्रो तराश क्लिक को सब बांधे व्यू मैक्रो बांधे ए बांधे पर क्लिक को दिलता और क्लिक को रन बांधे चिकल रन बांधे क्लिक कम उमा का डेटा च कम एंटर मा करे व अक दिल तराला सही देखना कज़ालिका यो न्यू शीट दिलता वाले मा दा स्क्रीन रा जूम कम दासे और दिल क्लिक को मैक्रोस बांधे मैक्रोस के क्लिक कम से बांधे पा व्यू मैक्रो बांधे और व्यू मैक्रो के ए बांधे से क्लिक कम रन बांधे क्लिक को नुडार की दिल तरालो सही देखना नो दा मुंगा से को अगर डेटा रिकॉर्ड को चिकल मुंगा बिया बकार भी अल्तना इजीली अगर बिया रन को दिल तना मुंगा दा कती शु बिया दे मैक्रो के उरले का यूज रिलेटिव रेफरेंसेस दाम से मतलब दार च आगा जेते लार्ज कम रेफरेंस मतलब दार च कम जगह मुंगा रिकॉर्डिंग करे सही दे दा बकी नॉर्मल मुंग सरदा से यूज रिलेटिव रेफरेंस मतलब दार च कम जगह मुंगा रिकॉर्डिंग कडी उमल तब से की दे शो की वरासर नो दादो न दगने खुद दल सिंपल उगुर मैक्रो नॉर्मल दे ला पार यूज को कना च जमुंगा सोना डेटा दा आगा मुंगा एंट्री को पाएगी सही दे और अगर एंट्री च मासर कम रागले दा अगर बस की रिकॉर्ड की वो रिकॉर्ड के दो न पस की रन की वरासर रन वान बकले को रन की का एडिटिंग पे को लाइक दल तनमुंगा एडिट वगैरह च कमु खुदा VBA कोड ते बिया रसरा हां दल तमुंगा सिंपल व्यू में कुर्बान बकले को दल दा बकले को और दल दा उसको डिलीट को डिलीट पाने बकले को सही शो डिलीट पाने पर इसको मैक्रो बरासर डिलीट शो उसका जको गोरम दल दा मुंग मैक्रो के सने विरासरा ठीक तक ना दा सिंपल कॉन्सेप्ट मोंग सरा पा एक्सेल के द व्यू टैब के द दे ग्रुप्स और द दे कमांड्स दे ठीक था उस पदे एक्सेल कोर्स के मोंग सरा लास्ट पे इंशाल्लाह वन वीडियो पाती हुई
په دې کې جست دا آپشن موږ نه دی ډیسکس کړی صحیح شو دا آپشن دی نو ان شاء الله نیکسٹ کلاسز کې موږ دا آپشن ډیسکس کوو ٹھیک تا نیکسٹ زموږ کوم کلاس دی هغه موږ سره په دې فایل ټیب را سره نو زموږ چې کوم د ایکسل کورس دی دا به وایند اپ شي صحیح شو مطلب دا چې زموږ سونه ایکسل او هغه موږ سو کو کور کو لاست یو ویډیو موږ سره ان شاء الله بعد راپاره کې موږ دا فایل چې کوم ټیب دی دا به ډسکس کوو ٹھیک تا نو ان شاء الله په نیکسٹ کلاس کې بیا موږ د دې چې کوم دا نیکسٹ فایل ټیب دی دا به ډسکس کوو والسلام